یعنی کہ اب ہم کتابیں پڑھتے ہیں نا تو اس میں نام نہ ہو، یعنی عالم کا نام نہیں لکھا، صرف لکھا ہے علامہ، تو اس سے مراد ہلی ہے، بڑا عالم۔ جو صرف علامہ لکھا ہو تو اس سے مراد ہلی ہے۔ اس نے حدیث پڑھی حسین کے نانا کی۔ سرکار فرماتے ہیں جب کسی بندے کے جسم سے روح نکلتی ہے تو ایسے ہوتا ہے جیسے باریک کپڑا جھاڑی پہ ڈالو اور اسے بے دردی سے کھینچ لو، اتنی تکلیف ہوتی ہے۔ ساتھ فرق الٹا تو لکھا تھا جب مومن کے بدن سے روح نکلتی ہے تو ایسے ہوتا ہے جیسے پھول سے خوشبو۔ اب وہ پریشان ہو گئے کہ دو حدیثیں ہیں، ایک حکم یہ ہے ایک حکم یہ ہے، میں کس کو مانوں؟ 2 رکعت نماز پڑھی، سرکار سے ملاقات ہوگی قائم مولا سے۔ سرکار نے کہا ہلی کیوں پریشان ہے؟ اس نے کہا سرکار آپ کے نانے کی 2 حدیثیں پڑھی ہیں، میں کس پہ عمل کروں؟ فرمایا دونوں ٹھیک ہیں۔ مولا دونوں کیسے ٹھیک ہیں؟ آپ مجھے ذرا ارشاد فرمائے۔ سرکار فرماتے ہیں تکلیف اتنی ہوتی ہے جیسے لکھا ہوا ہے، لیکن میں تجھے بتاتا ہوں موت کیسے آتی ہے۔ قرآن کی آیت ہے جاءت السکرات بالحق، موت آتی ہے حق کے ساتھ۔ آپ کی کیا بات ہے جو سب سے پہلے بولے ہیں؟ موت آتی ہے حق کے ساتھ۔ سرکار موت حق کے ساتھ آتی ہے، ہلی نے کہا سرکار فرماتے حق کس کے ساتھ ہے؟ اس نے کہا سرکار یہ بھی آپ کے نانا کا فرمان ہے الحق مع علی وعلی مع الحق، حق علی کے ساتھ ہے، علی حق کے ساتھ۔ فرماتے حق آگے چلتا ہے یا میرا دادا علی؟ اس نے کہا سرکار یہ بھی آپ کے نانے کی دعا ہے اللہم ادر الحق ما دار علی، پروردگار حق کو ادھر موڑ جدھر علی مڑے۔ اس کا مطلب ہے حق پیچھے ہوتا ہے، علی آگے چلتا ہے۔ فرماتے ہیں یہ چلا ہے موت کا قافلہ مومن کی طرف، پہلے علی پھر حق پھر موت، چونکہ موت ہے حق کے ساتھ، حق ہے علی کے ساتھ، تو آگے علی پیچھے حق پھر موت۔ تو ہلی مومن کے سامنے پہلے موت جاتی ہے یا میرا دادا؟ اب تھک گئے 11:15 ہونے والے ہیں، میں چھٹی لینے لگا ہوں نا ہونے انجا کھیجے میں نہیں تھکیا۔ موت جاتی ہے کہ تیرا میرا دادا؟ فرماتے ہیں مولا آپ کے دادا علی پہلے جاتے ہیں۔ فرمایا اب سورت یوسف کو کھولی جو پہنچ گئے ہو، کیا بات ہے؟ سرکار فرماتے ہیں زنان نے مصر کی عورتوں کی انگلیاں کٹ گئیں، انہیں پتہ ہی نہ چلا کہ سنگ طرح کٹ رہا ہے یا انگلی۔ کیوں؟ صنف نازک کو کیوں پتہ نہ چلا؟ ہلی کہتے ہیں مولا سامنے یوسف کھڑا تھا، وہ یوسف کی حسن میں کھو گئی تھی، اس لیے پتہ ہی نہ چلا کہ انگلیاں کٹ رہی ہے کہ سنگ طرح کٹ رہا ہے۔ سرکار فرماتے ہیں تکلیف موت کی ہوتی ہے لیکن سامنے مومن کے علی ہوتا ہے، اسے پتہ ہی نہیں چلتا آئی بھی ہے کہ یار کیا بات ہے جو پیچھے سے اٹھ کے داد دے رہے؟ سمٹ گیا جعفر، اللہ اکبر۔ ایک دفعہ ہاتھ اونچے چاؤ جوان حیدری، آپ کو میں واہ کہہ رہا۔ سفر کرتے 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 یہ جملہ ضرور پڑھنا ورنہ بیمار ہو جاؤں گا۔ سرکار وہاں پہنچ گئے جہاں پہنچنا چاہیے تھا۔ سرکار نے کہا السلام علیکہ یا ربی، پروردگار سلام۔ سرکار رات کو وہیں رہے، رات کو ہی سفر کیا، رات کو گئے، رات کو رہے، رات کو ہی لوٹ آئے۔ معراج میں دن کا ذکر ہی نہیں ہے، دن چڑھے سرکار ہے نہیں، رات کو گئے، رات رہے، رات کو ہی لوٹ آئے۔ اور وہاں پر جا کر جو جماعت کروائی تھی انبیاء کو وہ ظہر کی کروائی تھی۔ پہلی نماز جو امت محمد پہ واجب ہوئی ہے وہ ظہر ہے، اور جب ہم قضا نمازیں پڑھتے ہیں شب قدر کی رات تو ظہر سے شروع کرتے ہیں کیونکہ پہلی نماز ہی ظہر ہے۔ اللہ اکبر۔ رات کو گئے، رات وہیں رہے، رات کو لوٹ آئے۔ میرا پھیپھڑا ٹھیک، سب کچھ ٹھیک، آواز پھیپھڑے کے زور پہ نکلتا ہے، پھیپھڑا نہ ہو تو بندے سر مار لیتے ہیں، پھیپھڑا علی کے نام پہ خرچ کرنا چاہیے۔ رات کو آ کر جناب ملکۃ العرب کے بستر پہ سرکار بیٹھے۔ خدیجہ میں معراج پہ گیا تھا، بی بی فرماتی ہیں جی سبحان اللہ، یا اللہ نے سبحان اللہ کہا یا جناب ملکۃ العرب نے سبحان اللہ کہا؟ بس لطف لینا ہے بات کا۔ خدیجہ براق سواری تھی، جبرائیل نوکر تھا، سدرہ پہ براق بھی رک گئی، جبرائیل بھی رک گیا،
میں सिदरा पे सवार हो गया, वहां से और नौकर मिला और सवारी मिली जो मुझे मलकूत तक ले गई। वहां नौकर भी रुक गया, सवारी भी रुक गई, मैं मलकूत पे सवार हो गया। वहां से और नौकर मिला और सवारी मिली जो मुझे जबरूत तक ले गई। वहां नौकर भी रुक गया, सवारी भी रुक गई, मैं जबरूत पे सवार हो गया। वहां से और नौकर मिला और सवारी मिली जो मुझे लाहूत तक ले गई। वहां नौकर भी रुक गया, सवारी भी रुक गई, मैं लाहूत पे सवार हो गया। आगे हू का आलम था, नूर का समंदर था, जिसकी एक एक लहर हमारी कायनात से 80-80 हजार गुना बड़ी थी। खदीजा एक नूर के समंदर की लहर मेरे कदमों के करीब आती और लहर से आवाज आती, हबीब उदनु मिन्नी, महबूब करीब हो। मैं इसी तरह सफर करता गया, फिर दूसरी लहर, फिर तीसरी लहर, फिर और लहर। सफर करते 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 मैं हिजाब अहदियत के करीब पहुंचा। मैंने सलाम किया, पर्दे से सलाम का जवाब आया। ये मैंने पूछा, ये अल्लाह ने बताया, ये अल्लाह ने पूछा, ये मैंने बताया। 90,000 कलमात हैं अल्लाह और मुस्तफ़ा के दरमियान शबे मेराज। एक एक कलमा जनाब मलिकतुल अरब के सरकार ने बताया है। फरमाते खदीजा थोड़ी देर के बाद पर्दा सिरका, एक खाने का तश्त, थाल, ट्रे मेरे सामने आया। पर्दे से आवाज आई, हबीब आप हमारे मोअज़्ज़ज़ मेहमान हैं, बिस्मिल्लाह पढ़ के तनावल फरमाइए। खदीजा मैंने खाना शुरू ना किया, फिर आवाज आई, महबूब खाना तेरे मेयार का नहीं है। मैंने कहा मालिक तू अल्लाह, मैं तेरा बंदा, मेरा मेयार कहाँ, तू माबूद, मैं अब्द, तो खाता नहीं है। मैंने कहा परवरदिगार, मैंने जमीन पे मुसलमानों को दर्स दिया है, जो बंदा तन्हा अकेले खाना खाए वो बखील होता है, खुद तन्हा कैसे खाओ। खदीजा फिर पर्दा सिरका, एक हाथ आया, उसने तश्त से सेब उठाया, तश्त से सेब उठाया, उठाकर वो पर्दे के पीछे चला गया। मुझे सैयदा की इज्जत की कसम, मुझे सैयद साजिदीन के जनाजे की कसम, मुझे जनाब फिजा के सफरों की कसम, झूठ बोलूं शबीर की माँ मुझसे जाकिरी छीन ले, इतनी बड़ी बद्दुआएं मैंने अपने आप को दी है। ये रेवेंट वाले वतने वाले भी मेरी मासी के बेटे नहीं लगते। जो बंदा यूं यूं करके जवान किया वो भी बतूल से माफी मांग के जाए। इतना बताकर सरकार बैठे, इतना बताकर फतक्का अलल बाब मुस्तफा, आधी रात को मोहम्मद के दरवाजे पे दस्तक हुई। अंदर से सरकार ने पूछा मन अंत अलल बाबी, कौन है मेरे दरवाजे पर। बाहर वाला बोला अना अली इब्न अबी तालिब, मैं अबू तालिब का बेटा अली। रसूल उठे, कुंडी खोली, अली अंदर हाजिर हुए। मोहम्मद कहते हैं यहाँ अली तू पहले तो कभी भी रात के इस वक्त मेरे घर नहीं आया, आज कैसे आया। अली कहते मौला मुबारक देने, और किस बात की मुबारक। सरकार मेराज की। मोहम्मद कहते हैं मैं घर से बाहर गया नहीं, मैंने किसी को बताया नहीं, तुझे कैसे पता चला कि मैं मेराज पे गया था। यही जुमले हैं हजरत शहाबुद्दीन मराशी के, फदखला यदाहु फी जैबिही, अली ने जेब में हाथ डाला, निकाल के कहा सेब यही था। जियो जो हाथ उठा सकते हैं। आपके क्या कहने मेरे जवानों, जियो जियो जियो, हाथ ऊंचे जाके हलाली मिल गए हैदरी, सदा सलामत, जियो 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 जियो। ये भी जल्दी जल्दी पड़ी गई और 50 मिनट भी हो गए। ये 50 मिनट मैंने आपके लिए पढ़ाए ताकि मोमिनीन का दिल खुश हो जाए। थोड़ी सी देर उस बीबी के लिए पढ़ना है जो काफ़ी देर से इस इंतज़ार में बैठी है, कब ये मेरे बच्चे का जनाजा उठाएंगे। अल्लाह अकबर। यार कितने मंजूर नज़र लोग हो जिन्हों की है ही निकली गई है तब तक नहीं निकलती जब तक है दी मालकन खैरात न देवे। बानी दी साल दी मेहनत होती है, उन्होंने भी हसरत होती है कि ज़्यादा है हो जाए। और इश्तिहार ते 2 जनाज़े का लिखा हुआ है, बरामद सैयद साजिदीन का होना है, लेकिन 5 मुहर्रम वाले दिन 2 जनाजे उठे ने और 2 जनाजे फासला ही बड़ा ढेरा। अगर है तो दिल करदा पे तो उची कर ला एक बारी। जेड़े हाथ मातम में मसरूफ हो गए, मंजूर नजर अजादार मिल गए हो यार खड़े बैठे। हुसैन
غربت دی آخری حد تے کھڑا ہے. حسین تو بڑا غریب کوئی نہیں, لیکن میرے خیال ہے سجاد حسین دی غربت تو قدم بتا گیا. اگر جملہ ایو ہی سمجھ آ گیا تو شاید قبر تک رومن واسطے کافی ہوئے. میں زبان اپنی مسائب پڑھدا تو انہوں پتہ ہی تھا کہ ہر بندے دے دل درد پیدا ہونا چاہیے. سال دی قید تو بعد جب سجاد مولا کربلا پہنچے نا تو کسی دی قبر تے نہیں گیا, سدھا گیا اپنے باب حسین دی مزار تے. انج مزار نو سینے نال لائس جی میں مدینے بابے دے نال سوندا آئی. مزار نو سینے نال لا کے آندے اکبر نو اٹھا انہوں آگ پھپھی نو مدینے لے جاوے. بابا میں ہن تھک گیا, ہن اکبر دی جگہ تے مینوں سینے نال سون دے. حسین فرمائے سجاد درد کیڑا کھا گیا, میں تے 18 سال دے جوان پتران دے لاشاں چاہیا نے جہندہ ہاتھ آزاد ہے سید و ساجدین دا واسطہ پہ دیندہ سر تے ماریا جے سینے تے نہ ماریا جے. سجاد ماتم کر کے آدھے بابا میں ود گیا تیری غربت تو 18 سال دے پتران دے جنازے چاہیں, میں ایک قیدن بھیڑ دا جنازہ چاہیں. بابا جیڑا جنازہ ہے او دے ہاتھ بھی قیدن. اللہ مان اللہ مان اللہ مان. جہندہ ہاتھ آزاد ایک دفعہ تے سر تے مار لو جڑے جوان بیٹھے ہو, ناراض نہ ہو جا جے. اللہ اکبر اللہ اکبر. 12 بجے تے رات دے یار تھوڑی محبت نو سلام نہ کرن تے کی کراں جی. 22 محرم تو لے کے نا منظور نظر لوگ مل گئے ہو. میرے او لوگ ملن جنہیں محرم ہی سنے ہیں, او لوگ بیٹھن جنہیں دی ازاداری دا میں قائل ہوں. ہاتھ بنی کھلوتا رات دا 12 پہ بج دن. اس ٹائم تیری ہے نکل جائے تو میرے جملے تے مہر لگ جانی ہے. میرے جوان بیٹھے ہوں بات میں ناراض نہ ہو جائے. ایک دفعہ ہے کر کے مہر لا دے میں دنیا میں تیرا نام لے کے جملہ پڑھ سا. حسین دی عزت دی قسم. سجاد کائنات او غریب ہے جس اپنے باکر پتر نو وسیعت کی تھی ہے, باکر میرا جنازہ ہی بازار چو لے کے نہ جائے. باکر میں بازار آندہ ہوں. اللہ اکبر. مولا تو اڑی والدہ نو صحت دے وے, جڑے ہاتھ سر تے پہ مار دے ہو کدی محتاج نہ ہونے, جڑے سجاد دا پرسا پہ پڑھ دے ہو میرے جوانوں معافی دے آجے, معافی دے آجے جڑے ہاتھ سر تے پہ مار دے. کتنی دیر غربت سجاد سنا ماں تینوں 22 محرم تو لے کے ہن تک. آج 27 محرم ہے, 28 دی رات ہو گئی ہے, بلکہ 28 ہو گئی ہے یار. جڑے عباسیاں پہ مار دے ہو تینوں کی میں پتا سجاد لٹیا کنج گیا ہے. اگر جملے تے ہے نکل گئی تھے اگلے 5 منٹ مسائب پڑھا گا, ورنہ جنازہ تیار ہے تے تابوت برآمد ہو جائے گا. پھر مسائب دی توہین نہیں ہونی چاہیے, تیری تھکاوٹ نو ویکھ کے منبر چھڑ دیا گا. میں ماتم کرا تو شاید نہ کرے, بڑا بندے نہ ہو. حسین دی قسم میں ہر بانی سانو حکم دیتا ہے سجاد دی شہادت پڑھیا جے, سجاد دی شہادت پڑھیا جے. میں ہر بانی دے بوئے تے ماتم کر کے آندہ رہا, اور شہادت او دی پڑھی دیئے جڑا ایک باری شہید ہوئے. سجاد او غریب ہے جڑا 72 بازار شہید ہو دا رہے ہے. سجاد او غریب ہے جڑا شام غریبہ تو لے کے ہاتھ ماری تا سر تے ماری. ہائے سجاد. حوصلہ میرا پتر, حوصلہ میرا پتر, حوصلہ حوصلہ. بجن توڑے چہرے دے رنگ بدل گیا یار, توڑے بیمہ ہائے ہائے. قبلہ حوصلہ, قبلہ حوصلہ. گلہ آنکھیاں نے تے مسائب دا رنگ بن گیا ہے. کوئی اے جوانہ تو ڈر پہ لگ دے مینو, اے میرے بڑے برا بیٹھے نے جڑے سر دا ماتم پہ کر دینے, بزرگ بیٹھے نے جڑے سر دا ماتم پہ کر دینے, جڑے کھڑے. حوصلہ. سجاد کائنات داؤ غریب ہے. تیرا بیمار امام فرمیندن کربلا تو لے کے شام تک کتے شمر دے کم ہی دو آن. مولا کیڑے ہے او میں مر جا. سجاد فرمیندن یا میری کانڈ تے تازی آنے مار دائی, یا جدن حرامی دا دل کر دا, ایک ہاتھ نال میری سکینہ دے وال پکڑ دا, دوسرے ہاتھ نال تماچے مار کے آدھا سادنا اپنے چاچے عباس نو. جڑا تھک گیا ہے انہوں بی بی طاقت عطا فرماوے. جڑا رات دے 12 بجے سجاد دے جنازے دے انتظار اچ بیٹھے. سجاد فرمیندن کربلا تو شام تک جدن شمیر میری بہن نو تماچا مار دا ہے نا, میری سکینہ میرے تو منہ لکا لیں دی ہے.
جب میں نے تماشا لگدا میرا سجاد نہ ویکھے میرا ایک بچ گیا ہے کہ دے راج مر نہ جاوے یا اٹھ کے میں نو مار دے یا میں بی بی نو آنا تو بانی ہے سیدہ یا اپنے اس نوکر نو موت چا دے یا ان ہزارہ نو ہے دی خیرات دے میں اپنی جوانی تیری ہے تے لئیے یا میں مرسا جا تو ہے کر سے سجاد آدھے جیڑی شام تک سکینہ میرے تو منہ لکا کے ٹردی رہی ہے نا جدن شام دا بازار آیا ہے اللہ جانے اس شمر نے کیسا ظلم کیتا ہے سکینہ چہرے تو وال ہٹا کے آندھی سجاد ویک میرا گوشت مک گئے اور سجاد ہن میرے منہ تے ہڈیاں بچ گئے انو آنکھ مارے میرے منہ تے نہ مارے ماتم کرنے اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اگر دل پیا کر دائی تو ایک دفعہ جوان سر تے ماتم کرے جے ناراض نہ ہونا جڑے اکبر دے ماتمی بیٹھے ہو جوان مکئی مجلس حوصلہ میرا پتر ختم ہوگی مجلس جنازہ سامنے تو آمنا ہے برآمد ہونا ہے جنازے دے استقبال واسطے بیٹھ جو گئے ہو میں نہیں حسین دی بہن تو آنا شکریہ ادا پی کر دیئے یہ دا جنازہ ہے جیڑا ماما دے جنازے لائے کے ٹر دھرے یہ دا جنازہ ہے جس ماما نو اپنے بہنہ نو ہتھا نال دفن کیتا ہے ابن منذر مدینی یہ مدین درانا لے یہ آدھے مدینے آیا میں روزہ رسول دا سلام کروں گا 2 رکعت نماز مسجد نبوی پڑھا گا چوتھے مولا دا سلام کر کے گھر ٹر جاؤں گا مر جائے جعفر کی میں سمجھاوے یہ اندر میں مدینے دی گلی چو گزریا جو میرے کپڑیاں تے کوئی چیز گری ہے یہ اندر میں غور کی تے خون ہے اے میرا اللہ وہ میں صدقے جاما تو آڑی ہے تو ویرون لالا جی جڑے ہن تک نہیں تھکے یہ اندر میں اچھی آواز نہ بولے مدینے والے نو کی ہوئے چھتا تے بائے کے جانور ذبح کر دے ہو ہن میں اس خون نال کی میں محمد دی روزے تے جاواں ابن منذران دے میرے بولن دی دے رہی اسے گھر دا سامنے والا دروازہ کھلے ایک 7 سال دا بچہ میرے سامنے آ کے کھڑا ہوئے بچے دا چہرہ دسدا جدڑی نو ماریا گیا دا چھڑا میں نالا کوئی نہ وہ بچہ اچھی آواز نہ لا دے ابن منذر اس خون نال تیرے کپڑے نو کچھ نہیں ہویا میں کہ سرکار تسی کون ہے تے خون کا دے وہ بچہ ماتم کر کے دے میرا نام باقر ہے ایک کسے جانور دے ذبح ہون دا خون نہیں چھت تے بے کہ میرا پاپا ماں دے برکے نو پیا رون دے جیڑا تھاکے گیا ہے ہون بس چا کرے ورنہ سر تے ہاتھ ماری جنازہ برآمد آنا لے ہاتھ بان کے ابن منذران دے مولا میں پیچھے جاواں گا مسجد نبوی پہلے اپنے پاپے دی زیارت کرا ابن منذران دے میں سجاد مولا دے سامنے جا کے بیٹھا انج بیٹھا ہے باقر دا بابا اکھا نہیں پڑھنا لے کہ بلا پڑھنا سوکا ہے اتنا خون رومنا بڑا اوکھا ہے میں مر جاواں تے نہ بچیاں نو کی میں سمجھاواں اور میری ماما تو سا جنازے دے وارے سے ہو سکتے ہیں جوان تھک گئے ہوئے تو آڑے اندر بیٹھی علی جی زخمی دی تو نہ غیر تھے کوئی نہیں ہے چکر آجے زہر بندہ کیوں دیں دے کہ جگر پھٹ جائے سجاد نو لوڑ ہے زہر دے من دے جیدہ جگر شام غریبہ تو بعد مک گیا جڑے ہے پہ کر دیو بی بی تو آڑی ہے دی وارث بھی بڑھ دیئے ابن منذر آتے میں ہاتھ بان کیا کہ مولا ایک مسئلہ پوچھنا ہے ہن دعا کریں بھائی جان سجاد آدن پوچھ مسئلہ آندے مولا تو آڑے دادے علی دے سامنے لوگا تو آڑی دادی نو بڑا مارے ہے تو آڑا دادا تے خون نہیں رویا تو آڑا چاچا حسن تے خون نہیں رویا تو آڑا بابا حسین تے خون نہیں رویا مولا تسی کیوں خون رو دے ہو ابن منذر آندے کاش میں سوال سجاد تو نہ پوچھا ہاں اتنا تڑپے سجاد جی میں بندہ کسے نو چھری پھیرے تے تڑپ جاندہ ہے میں نو آندے ابن منذر انصاف نہیں ہو کیتا جدن میرے دادے علی دی امامت دا پہلا دن ہاں لوگا میرے دادے تو دین پوچھے ہیں جدن میرے چاچے حسن دی امامت دا پہلا دن ہاں لوگا میرے چاچے تو فقہ پوچھئے جدن میرے باپ حسین دی امامت
دا پہلا دن ہا لوگا میرے باپے تو شریعت پوچھئے فرمیندر میں او غریب ہاں جدن میری امامت دا پہلا دن ہا میرے سامنے میری ماں زینب آکے ہاتھ بن کے آدھی ہے میری چادر شمر لے گئے سجاد 10 میں سڑ کے مر جاوا جنازہ ہے آہستہ آہستہ لئی آنا جنازہ ہے آہستہ آہستہ لئی آنا سجاد آدھے میں پھپھی نو زندگی پہلی دفعہ بغیر چادر تو بیکھی ہے 120 سید زادی ہے سر تے ہاتھ مارے آجے جڑے جنازے واسطے کھڑے ہو ان جیڑی گل تو پیانے جنازہ بھی غریب دا آگئے تے اے ماتمی بھی سیر دا ماتم پہ کر دینے ابن منذر آدھے مولا زیادہ خون کتھے روئے ہیں سجاد آدھے میں باپ و ساتھ تے ابن منذر آدھے مولا باپ و ساتھ تے زیادہ خون کیوں روئے ہو فرمیندر باپ و ساتھ تو یزید دا دربار 70 قدم ہے ابن منذر 70 قدم دا فاصلہ کتنی دیر اچ مکائے گا ہاتھ بن کے آدھے مولا ایک لمحہ نہیں لگنا تے سفر مک جانے جنازے دی قسم سجاد آدن جتے تیرا لمحہ نہیں لگدا اتھے میری ماں دے ترائے دن لگ گئے آدھے مولا ترائے دن کیوں لگ گئے سجاد آدن 5 لاکھ بدماش نچداری ہے میری ماں جٹوری ہے جیوے اکبر دی لاش دے حسین گیا ہے سجاد